Foto Asî sunar. Ya ya ku gem 11 Mayıs ya. Yek dalga kes bere nekin. Servisi. Wey ça. Here xalê Emîn, here serê govendê bijî. Wey wey wey, here can. Hey maşallah, hey maşallah. Oh! Serê govendê re. Hare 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 hare. Hey! Çî kasibê xwe da hovendê min, çî kasibê xwe da wlewendê min, zeriya girgovend da hovendê min, zeriya girgovend da wlewendê min, mendo mendo menda hovendê min, mendo mendo menda wlewendê min, mendo mendo menda hovendê min, mendo mendo menda wlewendê min. تحت رش الرضا هو مندمن، تحت رش الرضا ولا مندمن، بزناكي في الرضا هو مندمن، بزناكي في الرضا ولا مندمن، مندو تفاق رضا هو مندمن، وشتو هنا رضا مندمن، مندو تفاق رضا هو مندمن، وشتو هنا رضا ولا مندمن، مندو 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 هو مندمن، مندو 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 ولا مندمن، مندو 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 هو مندمن، مندو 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 ولا مندمن. هر خدا من هر ماشاءالله وای سر گوبنده. یالا بشی. هره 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 هره. یا سرور سلیمانانو جبو امپراتور زانازا سلوپی، یا سرور سلیمانانو سقط را و زانازا سلوپی اکیبا میزیک گلک سپاس. گلک سپاس، گلک سپاس. هر بشی یالا. Over banana, banana. Hey! buna Sakot o bi kusabi Hami mi buna Her beşi Nice Harun. Hare hare hare. هلا جال خير طلو ومحمدين وجمعة جال خير بس شباب. یا محمدین سقط را بیگو زابه که خوشگم مالبات زابه یا محمدین و سقط را دو چامت بکن زابه همون میمان خیراتنا گلک سپاس هیشی محمدین. هره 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 مالاوه. اصفهان. محمدینا حسن خود را چابه بیگوزابه که خوشگه مالباتا زابه دیسا شباشا یا محمدینا حسن خود را چابه بیگوزابه همون میمان و خیراتنا گلش سپاس بو محمدی. Hay böyle böyle. خیراتنا دیسا شباشا یا سرکشه بمنده یا حسن دارگا گل خیراتنا همو میمانا گل سپاس هر بجی یا هلی شباشا یا بله بعدی شریف و سخود را خود خو حسن و سرگوبندیوی یا عجی شریف و بیا سخود را سلیمان محمد شمی و جماعت خو بگل خیر بسن شبا دیسا شباشا یا عجی شریف و سخود را سلیمان محمد شمی جماعت خیراتنا یا عجی شریف و سخود را حموم میمانا سر گوبندی بحتا بنه گوبندی هیچ عجید. یا بره من نسیم شاد اولاد گل خیراتنا حبوب میوانا حسن خود را قاصر آیلسی خیراتنا یا علی شریف حسن خود را قاصر آیلسی خیراتنا گل خیر بسن جواب. هره هره نجمدین یالا. Sar. Mersîn müftek ya Ereba. Heri çap. بله شباشا یا برم عجی شریف اغلو سقط را خاله خو حسن و گوبندوی یا عجی شریف اغلو گل خیراتنا حبو میمانا هر بجا عقیده دلال یا بله. وای جان خاله امی جان خاله امی. بله شباشا یا نسیم شانزده اولا سقط را حبیب ایمانا خیراتنا یا نسیم شانزده اولا سقط را سره گوبنده پردامنه گوبنده گل خیراتنا میمانا بچی نسیمه دنم. هی خالا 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 و هینا خارزیب خلامو هی خالا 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 و هینا خارزیب خلامو اهوا سر چه سالا هیویا گچ خاله مامو اهوا سر چه سالا هیویا گچ خاله مامو دست پشتم وز حلالدم دردم وز حلیامو هی خالا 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 و هینا خارزیب خلامو اره وی سره ببنده بنه ببنده ها. خالا نه بشهرینه تهاش حال مهلینه خالا نه بشهرینه تهاش حال مهلینه مجده من دل امینه سالا کهد سالینه. Xoşe xoşe. Xole sevdî xerodi xole sevdî. Bele şabaşa ya xole sevdî tadîke sekod ray her du çave bî guzavê û keyf xweşke malbata zavêra. û dîsa şabaşa ya xole sevdî tadîke sekod ra bî guzavê keyf xweşke malbata zavê hemû deweçiya. Her bijî ya Bele şabaşa ya Aziz tadîke sekod ra bî guzavê. Ya Aziz tadîke sekod ra keyf xweşke malbata zavê. Her bijî yallah. شاباشا يو خير قهوجيه بخاطر بيكو صافي يو خير قهوجيه ساخت را بيكو صافي حبي بنا. بله شاباشا یا نجمدین سخود را بیکوزاوه همون میمانا خیراتنا یا نجمدین اکیبا بنگو بندی و سخود را همی میمانا گلک سپاس هر بشید یالا. بله یا عگیل شریف و سخود را عزیز تادیکو و سخود را سفتی تادیک گل خیراتنا تادیک آیلسی گل خیر بیم سر چاوا. شاباشا یا برهان شریف بنایا ساخت را بيكو صافي سر گوبنده حتی بنه گوبنده هر چا به چا دابل آینسی حسان آزا سلوفی هر بشی یالا. گلک سپاس. بله شاباشا خارجه مالباتا زافه یا عبد ابراهیم حساره سخوتا بیکو زافه حبیب بانا گداری هر دو چابه بیکو زافه هر بشی یالا. هره هره جانه یالا. بله شاباشا یا برم عزیز شریف اولو و سخود را بیکوزابه و سر گوبنده بحضابه گوبنده سخود را شریف اولو ailesi شال davul ailesi خیراتنا همون میوانا یا برم عزیز شریف اولو سخود را بیکوزابه همون میوانا شریف اولو ailesi شال davul ailesi گلک سپاس. بله شاباشا علی چان داولا سخود را بیکوزابه یا علی چان داولا سخود را جام زابه ایلا زابه هم میوانا که داره هر بجی یالا. هر جا. یا برم علی شریف اولو سخود را سر گوبنده بحضا بنه گوبنده همون میوانا خیراتنا یا علی شریف اولو سخود را همی میوانا و سر گوبنده بحضا بنه گوبنده گلک سپاس بو علی شریف اولو. شاباشا محمدین هم به 100 میلیون گدیاریم. Hosta خود را حبیب میوانا خیراتنا یا محمد دینا سخودا سر گوبندی حتا بنه گوبندی. شابا محمد دینا سخودا که خوشگم مالباتا زاوه گله سپاس. شاباشا جماله شاباشا جماله یا جمال کلکی سخواد رو گوبندا ترحان کیا داره. شاباشا جمال کلکی سخواد رو گوبندا ترحان هر دو چاپ زاوه ایلا زاوه بیجی جمال دلال هر بیجی. شاباشا سعدینه عبده حج راسینا سخوتو سر گوبنده حتی بنه گوبنده هر دو چاپه بیگو هر بیجی. شاباشا محمد دینا به صد ملوکت یاری سخود را بیکوزابه همون میبانو یا محمد دینا سخود را که خوشکم مالباتا زابه گلش سپاس با محمد دی. شاباشا یا برم Servet Süleymanoğlu Sakodra Osman Çaldavulu Nesim Çaldavul Sakodra Çaldavul ailesi یا برم Servet Süleymanoğlu 500 milyon Sakodra Osman Çaldavul و Nesim Çaldavul و Sakodra Çaldavul ailesi Beci Servet Süleymanoğlu. بله شاباشا یا مام زاوه علیه 100 میلیون که دیاری سخود را بیکن زاوه همون میوانا خیراتنا یا مام زاوه علیه سخود را سر گوبنده و حتی بنه گوبنده گل خیراتنا همون میوانا. بله شاباشا یا برم عزیز شریف اغلو سخود را بیکن زاوه خیراتنا همون میوانا سر گوبنده حتی بنه گوبنده Şerifoğlu ailesi, Çaldavul ailesi. Gel sepas. Beşe Aziz. Randa men nazik u nazaniya Randa men ha randa men Randa men çavra şamen Randa men bena gwena şiddetim Randa men ha randa men Randa men çavra şamen Randa شباشا یا عگی شریف و سخود را محمدینو و مسعود دارگاه خیراتنا یا برم عگی شریف و سخود را مسعود دارگاه و محمد ندینو خیراتنا یا محمدین سخود را عگی شریف و آیداوی یا مسعود دارگاه سخود را بیکن زاوی یا مسعود دارگاه سخود را عگی شریف و آیداوی گلک سپاس هر بجی. شاباشا یا خلوصمان سخود را میبانه سلوکیا حاجی عبدالکریم و خیراتنایی هر بجی سر گوبنده حتی بنه گوبنده حاجی خلوصمان. بله شاباشا میوانه سلوکیا یا حاج عبدالکریم زیدگیه سخواتا بیگوزابه همه وانا شاباشا میوانه سلوکیا. Ya Hacı Abdülkerim Seydiki Saxota Biku Zabe Hemime Vana Şabaşa Mevane Silupya Ya Aliye Kure Xolo Qatosa Mevane Silupya Saxota Biku Zabe Hemime Vana Kedari her beji. Ya Şarim Nur Marketiya Saxota Biku Zabe Ya Şarim Nur Marketiya Saxota Biku Zabe Hemime Vana. بله شباشا یا بره به مسعود آرگاه سر خود را میگو زابه ایلا زابه یا مسعود آرگاه سر خود را که خوش که مالبات زابه بلا بزمرنه منی که کته گفت هیچ که سابه کشو هر کش می بش بوله نه نه بجه هم از سران خلاص نکیم. بطل لكن بطل لكن بيقو بده بطل لكن بطل بده ور ها خولي نجبدي يلا ورا هري هري فوتو قصي فيديو ور شاباش خاله زابه یا ملک شریف اولو می‌کنم بیش رضا صلافت بشی یا نچا هیار یار یار هیار حتی یار هیار یار یار هیار حتی یار ابدل بریدار هیار حتی یار ابدل بریدار هیار حتی یار هیار یار یار هیار حتی یار هیار یار یار هیار حتی یار یار هی جان هی جان هر سر گمانده بجن اجمدی. یا حکیم شریف ولیا سخت و بیکو زابه که داری رضا سلافر بشی یا نه. هر رمضان başkan کاگه دنک başkanı. بله شاباشا یا ادین محمد از سخت را شابه بیکو زابه را یا ادین محمد سخت را بیگذابه همون میبانان هر بشه ادین محمد آقا محمد. ابینا. Hüseyin'e Dina Kudeyna Ha ha. Var var. Yeah. Var. Baba da ne kadını ne kadını. Pekala. Gece kalsın. Harre. Veja fotoğrafı video veja Ines. O Ines o Cengiz. Aram aram be aman aman heyecan. Hey. Har sargo bando ben ya ha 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 ha. Hey hey, خم خمش چیته دنگه کله شاته خم خمش چیته دنگه توپانته ابا جار کردا ابا جار کردا کردا سری هندا جانم سری هندا خم خمش چیته دنگه کله شاته خم خمش چیته دنگه توپانته ابا جار کردا ابا جار کردا کچا سری هندا کردا سری هندا هندا. Yeah. والله والله دمه جزيرة وارمه والله خم خمش چیته دنگه کله شاته ابا جار کردا ابا جار کردا کردا سری هندا جانم سری هندا هندا. Her Ramazan başkan Beci Kaya Dernek Başkanı. Her var var var. هانا خانه عدیم. یپ. هارون از خاطر هوزان از سلوکی ایجی هارون شیک. Ya Aydın Koca Sekatra Biku Zavi Hemû Mêvana Xêratina Ya Xalê Zavi Aydın Koca Hosta Xweda Serê Govendê Heta Binê Govendî Dîsa Şabaşa Xalê Zavi Aydın Koca û Xêratina Hemû Mêvanan Bêjî Xalê Zavi Aydın Koca. Ya Egîd Şerîfoğluya Sekatra Edîbê Cîze Cîhanê Sergovendiyayî. Şabaşa Xalê Zavi Sînan 500 milyon gedarî bi xatirê vî guzavê. Ya Xalê Zavi Sînan e. Ser xatira vî guzavê xarzê xwe zavetiyayî. Rêz û silav her bijî. Here Edîb, here Edîb. Ya Daham çanda bûn e. Ser xatira vî guzavê hemê vana. Ya birê min Daham çanda bûn e. Bi xatirê eşîra keça her çavê vî guzavê. Yê jiyana. Arafat Asî. Hoşar Xêratî Hoşar. Hoşar. Hunermend Hoşar. Hola, hola, hola. Yalla çek. Haydi çek. Şabaşa oxira.